سچے بندے کوں اللہ برکت ݙیندے۔ سچے بندے دے اللہ تعالیٰ کاروبار وچ رونق پیدا کریندے۔ جیڑھا بندہ کہیں نال دھوکا نہ کرے، جھوٹ نہ ٻولے، اللہ اوکوں کݙاہیں اوندی کنڈ نہیں لڳݨ ݙیندا۔ اساں کیوں نہیں ساݙی پوری تھیندی؟ کوڑ مار مار کے اساں اے جیڑھے مطلب پی ایچ ڈی کیتی ودے ہیں کوڑ وچ۔ ہݨ ساکوں کوڑ کوڑ نہیں نظردا، اساں کوڑ کوں سچ بݨا کے بیان کرݨ دے ماہر بݨ ڳئے ہیں۔ یعنی ایسا مارݨا کہ پھبا کے مارݨا، تے پرلا بندہ ساری زندگی شک ہی نہ کر سڳے کہ کوڑ ہے یا سچ ہے۔ ول اوکوں اساں اپݨی اٹکل بازی سمجھدے ہیں، سݨپ سمجھدے ہیں، دانائی سمجھدے ہیں کہ ݙیکھو وت کیویں پھبائے وی۔ تے ہݨ سݨو وت پھبائے وے تاں نبی پاک دی زبانی۔ اگر ایکوں سݨپ سمجھیندے ہو تے سݨو وت نبی پاک نے کیا فرمایا۔ جناب رسول کریم علیہ السلام نے فرمایا، میں پچھے می واچھاں کیوں چیریاں ویندیاں پئن؟ جبریل امین نے فرمایا، اللہ دے نبی، تہاݙی امت دے اے او لوگ ہن جیڑھے کوڑ مریندے ہن۔ کوڑ مریندے ہن، انہیں دیاں واچھاں چیریاں ویندیاں پئن، بݨایاں ویندیاں پئن، قیامت تک واسطے انہیں دی ایہا سزا ہے۔ نہیں سمجھ آئی؟ جھوٹ نہیں ٻولݨا، کوڑ نہیں مارݨا۔ امام زہری رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرین، صحابہ کرام تے تابعین دے شاگرد گزرین۔ امام زہری بڑے عالم گزرین۔ خلیفہ ہشام بن عبد الملک جیڑھا وقت دا خلیفہ ہئی، امام صاحب کوں آکھݨ لڳے، قرآن کریم دی ہک آیت ہے، والذی تولیٰ کبرہ منہم۔ اے جیڑھی آیت ہے، ایں آیت کے مراد کون ہے؟ ایں آیت کے مراد کون ہے؟ ایں آیت اچ اللہ نے کہیں دا ذکر کیتے؟ امام زہری رحمہ اللہ فرمیندن، میݙے علم دے مطابق ایں آیت کریمہ کے مراد عبداللہ بن ابی ہے، جیڑھا منافقیں دا سردار ہئی، اللہ نے اوندا ذکر کیتے، اے اوندا مسئلہ ہے۔ تے اڳوں خلیفہ ہشام آکھݨ لڳے، امام صاحب، تساں کوڑ پئے مریندے ہو، ایندے کے عبداللہ بن ابی مراد نہیں، جھوٹ پئے ٻولیندے ہو۔ بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، امام زہری رحمہ اللہ غصہ ہو ڳئن، آکھݨ لڳن، وقت دا خلیفہ ہئیں تے اپݨی جگہ تے ہئیں، میݙے بارے کیویں آکھ سڳدیں کہ میں جھوٹ ٻولیندا پیاں، حالانکہ میکوں جھوٹ نال اتنی نفرت ہے، اتنی نفرت ہے، اتنی نفرت ہے۔ ہݨ کوئی بندہ آسمان توں تلے لہہ آوے، آ کر کے اعلان کرے جو جھوٹ حلال ہے، میں ول وی امام زہری جھوٹ ٻولݨ گوارا نہ کریساں۔ میں جھوٹ ٻولیے؟ ہݨ کوئی آکھے جو جھوٹ حلال تھی ڳئے، میں ول ہی نہ ٻولیساں۔ اے جیڑھی نفرت ہے میں امام زہری کوں، میں آکھے عبداللہ بن ابی مراد ہے، تو تساں اے ڳالھ کیتی ہے؟ اتنی نفرت ہے جھوٹ نال۔ جھوٹے بندے نال کتنا نفرت ہوسی، اللہ دی پناہ، جھوٹ نال اتنی نفرت۔ حضرت سیدنا عبداللہ بن عامر رضی اللہ عنہ نبی کریم دے صحابی ہن۔ آہدن، میں اڄاں چھوٹا ہامی، میݙی عمر وݙی کائنا ہئی، میں تے اپݨی میݙی اماں اساں اپݨے گھر ٻیٹھے ہاسے۔ اللہ دے پاک پیغمبر ساݙے گھر تشریف گھن آئن تے آپ ایویں ٻیٹھے ہن تے میݙی اماں جیڑھی ہئی، او میکوں سݙیندی ٻیٹھی ہئی تے ایویں ہتھ کیتی ٻیٹھی ہئی تے آہدی ٻیٹھی ہئی، پتر عبداللہ ذرا میݙو آ، تیکوں کھجوراں کھواواں، پتر عبداللہ میݙو آ، تیکوں پنڈ ݙیواں، پتر عبداللہ میݙو آ، میں تیکوں کھجوراں ݙیواں۔ حضرت عبداللہ بن عامر آہدن، میں لڳا ڳیاں تے میں اماں جی کے ڳیاں تے اماں جی نے میکوں کھجوراں ݙتن تے جیڑھے ویلے میں کھجوراں کھاندا ٻیٹھا ہم، اللہ دے پاک پیغمبر میݙی اماں کوں مخاطب ہو کے آکھݨ لڳے، اے عبداللہ دی اماں، جیڑھے ویلے تیں اپݨے پتر عبداللہ کوں سݙیے جو آ تیکوں کھجوراں ݙیواں، میں انتظار کیتی ہے جو پتہ نہیں کھجوراں ݙیندی وی ہیں یا نہ۔ اے تے چنڳا کیتے جو کھجوراں ݙتیاں نی چا، اگر کھجوراں نہ ݙیویں ہا تے اللہ دے ہاں جھوٹی لکھی ونڄے ہا۔ اے وی ہک کوڑ ہے، اے وی ہک جھوٹ ہے کہ بندہ کہیں کوں آکھے، آ تیکوں میں کھجوراں کھوینداں، تے او آ ونڄے تے ول کھجوراں نہ ݙیویں، اے وی ہک جھوٹ ہے۔ اللہ دے پاک نبی اتنا تاکید کریندے ہن، اپݨے منݨ والے لوگیں کوں جھوٹ کے بچݨ دی نصیحت کریندے ہن، کیونکہ جیڑھا جھوٹ ہے، اے اخلاقیات دا دشمن ہے، جیڑھا جھوٹ ہے، رشتہ داری دا دشمن ہے، اے جیڑھا جھوٹ ہے، بندے دی عزت دا دشمن ہے، اے جیڑھا جھوٹ ہے، بندے دے وقار دا دشمن ہے، اے جیڑھا جھوٹ ہے، بندے دی برکت دا دشمن ہے، اے جیڑھا جھوٹ ہے، بندے دے اتے اللہ دی رحمت آوݨ دی رکاوٹ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اپݨی امت دے کلمہ پڑھݨ والیں کوں ایہا تعلیم ݙتی ہے، لوگو کہ جھوٹ کے بچ ونڄو، جھوٹ کے بچ ونڄو، جھوٹ کے بچ ونڄو۔ جیڑھا بندہ جھوٹ کے اپݨے اپݨے آپ کوں بچاوے چا۔ اللہ سوہݨا ایندی کنڈ نہیں لڳݨ ݙیندا۔ وقار وی ودھ ویندے، عزت وی ودھ ویندی ہے۔ عزت نفس اچ وی اللہ اضافہ کر ݙیندے، اخلاقیات اچ وی اللہ اضافہ کر ݙیندے، روزی روٹی اچ وی اللہ برکت پا ݙیندے، سڄݨیں وچ وی اللہ محبت پیدا کر ݙیندے، اللہ پاک اوندی زندگی دی حفاظت وی کر ݙیندے۔ ہیں واسطے اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، اے میرے پیغمبر، جیڑھے جیڑھے بندے جھوٹ ٻولیندن، انہیں کوں ݙسو چا، میں اللہ انہیں نال کتنا نفرت کرینداں، یا اللہ کتنا نفرت کریندیں۔ بھاویں کوئی بندہ ݙاڑھی سجائی ودا ہووے، اگر کوڑ مریندا ودے، بھاویں کوئی بندہ اہل حدیث سݙویندا ودا ہووے، جے کوڑ مریندا ودا ہووے، بھاویں کوئی بندہ اہل سنت سݙویندا ودا ہووے، کوڑ مریندا ودا ہووے، بھاویں کوئی بندہ توحید پرست ہووے تے جھوٹا وی ہووے، بھاویں کوئی بندہ پکا نمازی ہووے تے نال کوڑا وی ہووے، اے میرے نبی، انہیں لوکیں کوں ݙس ݙیو، میں اللہ کتنا نفرت کرینداں۔ فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ انہیں کوں ݙس ݙیو، جیڑھے جیڑھے کوڑے ہن، جیڑھے جیڑھے جھوٹے ہن، میں اللہ دی اے جیڑھی نفرت ہے انہاں نال، اے اٹھدے ودے ہوون یا ٻاہندے ودے ہوون یا سمدے ودے ہوون یا جاڳدے ودے ہوون، کپڑے پیندے پئے ہوون، روٹی کھاندے پئے ہوون، پاݨی پیندے پئے ہوون، سفر پئے کریندے ہوون، اپݨی ہٹی تے ٻیٹھے ہوون، لعنۃ اللہ علی الکاذبین۔ جیڑھا جیڑھا بندہ جھوٹا ہوسی، میں اللہ پاک دی نفرت ہے، میں اللہ دی اوندے اتے لعنت وسدی رہسی۔ جھوٹ نہیں ٻولݨا۔ ہک جھوٹ کوں چھپاوݨ دی خاطر کئی جھوٹ مارݨے پوندن، ہک کوڑ کوں لکاوݨ دی خاطر کئی کوڑ مارݨے پوندن۔ بھئی پہلے او جیڑھی وقتی طور دی شرمندگی ہے، اوکوں برداشت چا کرو تے اللہ دی لعنت کے بچو۔ او جیڑھی وقتی طور تے رسوائی تھیوݨ دا خطرہ ہے نا، جے اگر میں سچ ٻولیساں تے لوک کھلسن، او کھلݨ برداشت چا کرو، لیکن قیامت آلی پوری دنیا دے سامݨے اللہ دھکے مار کے جہنم وچ سٹے، او رسوائی اساں نہیں برداشت کر سڳدے۔ ساݙی تہاݙی اولاد دی پیو ماء دی آپس وچ نہیں بݨدی۔ اولاد جݙاں ہی پیو ماء کوں مریسی، کوڑ مریسی۔ جݙاں ہی ڳالھ فجر دی کجھ ہوسی، شام دی کجھ ہوسی۔ اور کوشش اے ودے کریندے ہوندے ہیں، ݙیکھو کیویں وت مطمئن کیتے سے۔ آخر ہک نہ ہک ݙینہہ کوڑ دے پیر کائنی ہوندے، نکل آندے، ظاہر تھی آندے، وقار ڳیا، مجروح تھی ڳیا، اعتماد ختم تھی ڳیا۔ جھوٹ نہیں ٻولݨا، کوڑ نہیں مارݨا۔ اللہ نے اے جیڑھی نفرت کیتی ہے کہ قیامت آلے ݙینہہ میں اللہ انہیں دیاں واچھاں چرویساں جہنم دی بھا اچ، اور اے جے تک جیندے ہن میں اللہ انہیں دے اتے اپݨی لعنت دی پھٹکار کریساں۔ ساݙا تے اے جیڑھا وݙا کوڑ دا کاروبار ہے جیندی مثال نہیں ݙتی ونڄ سڳدی۔ حضرت امام بخاری، سارے آکھو رحمت اللہ علیہ، حدیث دی صحیح ترین کتاب لکھی نے، صحیح البخاری۔ قرآن مجید دے بعد جیندا پہلا نمبر ہے، تمام مسالک دے نزدیک، ہر مسلک دے نزدیک صحیح البخاری دا پہلا نمبر ہے قرآن مجید دے بعد، صحیح ترین کتاب۔ نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مجموعہ، آپ دے فرمودات عالیہ دا مجموعہ، صحیح البخاری۔ دیوبند دا مدرسہ، بریلوی دا مدرسہ، اہل حدیث دا مدرسہ، او تئیں کوئی بندہ دورہ حدیث کر کے عالم دین فاضل بݨ کے فارغ نہیں تھی سڳدا، سند ڈگری عالم آلی نہیں مل سڳدی جب تک صحیح البخاری نہ پڑھے۔ سارے، او ہک ٻی ڳالھ ہے جو عمل کوئی نہ کرے، عمل دی خاطر کوئی صحیح بخاری نہ چیسی، لیکن جیڑھے ویلے دور حدیث دی واری آسی، جب تک صحیح بخاری نہ پڑھے، اس وقت تک بندہ عالم تے فاضل بݨ ہی نہیں سڳدا۔ ول جیڑھے ویلے حیف اے ہے کہ نماز ڳولݨی پووے، ول نماز باقی کتابیں وچوں ڳولیندے ہیں، صحیح ترین کتاب وچوں نہیں سے ڳولیندے۔ جیندے دورے دے بغیر، جیندی پڑھائی دے بغیر ساݙا درس نظامی والا کورس مکمل نہیں، اوندے وچوں کݙہیں نبی دی نماز گھنݨ گوارا نہیں سے کریندے۔ کیجڑی وݙی افسوس دی بات۔ صحیح البخاری، امام بخاری رحمہ اللہ نے کتنی محنت نال چندر دی روشنی تے لکھدے ہن حدیث۔ ہر حدیث کے پہلے وضو کریندے ہن تے ݙو رکعت نماز نفل پڑھدے ہن، ہر حدیث توں پہلے۔ امام بخاری رحمہ اللہ کوں کہیں ݙسے کہ فلانے بندے کے ہک حدیث ہے، تے او وت ایجڑے پیاسے ہن حدیث دے، کئی راتیں سفر کریندے ہن، حدیث سکھندے ہن، بھلا اوکوں ݙیہدے ہن تے لکھدے ہن۔ امام صاحب لڳے ڳئے، لمبا چوڑا سفر کیتے نے، تے جیڑھے بندے کے حدیث گھنݨی آنے، او اڄاں ایویں پریں کے اوکوں ݙٹھے نے، تے میرے ݙیکھو ذرا، او ایویں اپݨا پلو چاتی ودا ہئی، تے پلو کٹھا کر کے جانور کوں سݙیندا ودا ہئی، جیویں اساں سݙیندے ہیں بکریاں کوں، ککڑیں کوں، ہیں۔ سݙیندے ہو نا، ایویں پلو کر کے، عادت ہے نا۔ او ایویں سݙیندا پیا ہئی۔ امام صاحب کھڑ ڳئے نا، جیڑھے ویلے جانور قریب آئے تے پلو تلے چا کیتے نے تے پلو اچ کشے کائنا ہئی۔ امام صاحب ایویں پچھلے پیریں واپس آوݨ لڳ ڳئے۔ او بندہ آہدے، بزرگو، کون ہو تے کݙوں آئے ہو؟ امام صاحب آہدن، میکوں ݙسانے، تہاݙے کے ہک نبی پاک دی حدیث ہے، میں اوہا حدیث سکھݨ آیا ہم۔ اچھا، اچھا، ول ٻہو، تہاکوں حدیث سکھینداں۔ امام صاحب آہدن، نہیں، ہݨ میرا دل گوارا نہیں کریندا۔ انہیں کہ کیویں؟ آکھݨ لڳے، جیڑھا بندہ جانور کوں دھوکا ݙے سڳدے، او نبی دی حدیث کوں وی دھوکا ݙے سڳدے۔ جیڑھا جانور کوں کوڑ مار سڳدے، او اللہ دے نبی دی حدیث اچ ہی کوڑ شامل کر سڳدے۔ کوڑے بندے کے حدیث گھنݨ گوارا نہیں کریندا، جھوٹے بندے کے حدیث گھنݨ گوارا نہیں کریندا۔ افسوس ہے کہ اتھاں منبر تے کھڑݨ والے کوڑ مریندن۔ جے تئیں کوئی وݙا کوڑ ٻدھ کے نہ سٹن تے واہ واہ کوئی نہیں کریندا تے نعرہ کوئی نہیں مریندا۔ سب توں وݙا کوڑ ساکوں تہاکوں لبھدا منبر توں ہے۔ وݙا۔ کہیں نہیں اڄ تک جرات کیتی۔ کیوں جرات کرن؟ کشے دا پتہ ہووے تاں جو جرات تے او کریندے جیکوں پتہ ہووے کوڑ کیا ہے تے سچ کیا ہے۔ جݙاں میں ہی کوڑا ہاں، میری نسل ہی کوڑ مریندی ہے، تے حضرت ہونی دا کوڑ میرے تے کیا اثر کریسی تے میں کیا اوکوں پکڑیساں؟ جݙاں آوے تاں آوا ہی چٹ ہے۔ صاف ظاہر ہے، میݙے کوڑ کوں او پکڑیسی جیکوں پتہ ہوسی کہ کوڑ نہیں مارݨا، جیکوں پتہ ہوسی سچ کیا ہے تے کوڑ کیا ہے۔ جݙاں شروع کولوں سوہݨی کوڑ ڄلیا ہے، ول جیلے کوڑ دے مقابلے سچ ݙسیسی، پرلا آکھسی، ݙیکھ، لا حول ولا قوۃ، اڄ تک اساں تاں نہیں سݨیا۔ یعنی پرلا بندہ اے جیݙا کوڑ سݨ سݨ کے گندا عادی تھیا کھڑے، او سچ کوں کوڑ تے کوڑ کوں سچ سمجھی کھڑے۔ اے جیݙا وݙا کہ اے جیݙی وݙی ڳالھ ہے کہ کوڑ کوں سچ تے سچ کوں کوڑ۔ ایں کوئی نہ آکھسی، چلو یار، میݙی مجبوری ہے، میں اڄ تک سݨی نہیں۔ ہوسی پئی، لیکن میں نہیں سݨی اے ڳالھ۔ کائنا سئیں، اساں تے کائنی سݨی۔ اساں جو نہیں سݨی دا مطلب ہے کوڑ ہے۔ منبر تے کوڑ، سٹول تے کھڑ کے کوڑ، منبر دے سامݨے، مسجدیں اچ کوڑ، مارکیٹیں اچ کوڑ۔ سارا ہلا بھلا قصور حکمرانیں دا ہی نہیں؟ ساݙے ملک دی تباہی تے ملک دے دیوالیے بݨݨ اچ سب توں زیادہ جیڑھا کردار ہے، او اساں لوکیں دا ہے۔ اساں کوڑ مارے، اساں ملک کوں کھادے، اساں اپݨے پیو ماء دے سامݨے کوڑ مارین، اساں اپݨی اولاد دے سامݨے کوڑ مارین، اساں اپݨے بیویاں دے سامݨے کوڑ مارین، اساں اپݨے لین دین کرݨ والیں دے سامݨے کوڑ مارین۔ صدردین دی فضا، دیرے دی فضا، ہر وسیب تے وستی تے علاقے دی فضا دی خرابی دی وجہ علاقے چ رہݨ والیں دے لوکیں دے کوڑ دی وجہ ہے۔ حکمراناں دا کوئی قصور نہیں۔ ساݙی جیڑھی آپس دی کھاپت ہے، او کوڑ دی وجہ ہے۔ سچ ہووے تاں کݙاہیں پیار نہ ترٹے۔ تہاݙی وستی اچ سچ ہووے، تہاݙی زندگی اچ سچ ہووے، تے کوئی بندہ تہاݙے کے ترٹ ونڄے، اگر ایہو جئی مثال پیش کرو، میں منبر تے کھڑݨ چھوڑ ݙیساں۔ سچے بندے دے رشتہ دار ترٹ ونڄن، سچے بندے دا لین دین ختم تھی ونڄے، سچے بندے دی دکان بند تھی ونڄے، سچے بندے دا کاروبار ٻجھ ونڄے، نہیں ہو سڳدا۔ ہووے سچا بندہ تے اللہ اوکوں مارکیٹ شرمندہ کرے، بھائیو، اے نہیں ہو سڳدا۔ کوڑے بندے کوں اللہ شرمندہ کریندے۔ کوڑے بندے دا لین دین جیڑھا کوڑا ہوندے، اللہ اوکوں ذلیل کریندے اور خوار کریندے۔ کیڑھی شے نہیں مارݨی؟ کوڑ نہیں مارݨا۔ بولو بھائی، کیڑھی شے نہیں مارݨی؟ اے نصیحت ہی ہے میری، کوڑ نہیں مارݨا۔ لمبی چوڑی ہے ڳالھ ہے، لیکن تھوڑا جیہاں سݨسو دل نال۔ قافلہ پیا ویندا ہئی تے قافلے آلیاں کوں ڈاکو پئے ڳئے۔ اے ڈکیٹی جیڑھی ہے تے نبی دے دور کے آندی پئی ہے، اوں کنے وی پہلے۔ رات دا لوک رستیاں اچ کھڑدے ہن تے ڈاکہ پیندے ہن۔ اے پہلی ڳالھ ہے، جہالت دا کم ہے۔ اے جیڑھا بندہ ڈکیٹی کرے، چوری کرے، سمجھو ایں بندے اچ تعلیم کائنی، سمجھو ایں بندے اچ نالج کائنی، اے بندہ سلجھیا ہویا کائنی، پڑھیا لکھیا کائنی، کیونکہ پہلے دور دے جاہل لوک اے کم کریندے ہن۔ تے انہیں ڈاکہ پاتا، قافلے دا سارا مال لٹ گھدا، تے ول ساریاں دی تلاشی کریندے ودے ہن۔ ہک چھوٹا جیہاں ٻال ہئی، 12، 13 سال دی عمر دا ہئی، اوکوں ہک ڈاکو آکھݨ لڳے، تیݙے کے کشے ہے تے ݙسا۔ اوں آکھے، جی ہا، میݙے کے درہم دینار ہن۔ کیڑھے پاسے ہن؟ اساں تیری ساری تلاشی کیتی ہے، ساکوں درہم دینار نظر نہیں آئے۔ اپݨا چولا کرتا پاتی ودا ہئی، چولا ہٹائے سی، ول ٻیا وچ چولا ہئی، او وی ہٹائے سی، وچ وچ تریجھے نمبر تے بنین آلی کار کوئی کپڑا ہئی، او ہٹائے سی تے اوندے اندروں جیب سیتی ہوئی ہئی، اوندے وچ درہم دینار ہن۔ اے ڈاکو آکھݨ لڳے، پترا، اگر توں اے چولے نہ ہٹاویں ہا، ساکوں پتہ نہ لڳے ہا کہ تیݙی تریجھے نمبر تے جیب وی ہے تے سیتی ہوئی ہے تے پیسے وی ہن۔ تے جیڑھے ویلے اساں پچھدے پئے ہاسے، توں گول مول کر ونڄیں ہا ڳالھ، آکھیں ہا چا، ݙسیں ہا چا کہ میݙے کے کشے کائنی، تیݙے پیسے بچ ونڄن ہا۔ اے ٻال آہدے، چاچو، میکوں نہیں پتہ تساں کت واسطے پئے پچھدے ہاوے، بہرحال میکوں اتنا پتہ ہے، میݙی اماں نے میݙی تربیت کیتی ہوئی ہے کہ پترا، جݙاں وی ٻولیا کر، جھوٹ نہ ٻولیا کر۔ میں نہیں ݙٹھا کیا پئے کریندے ہو، کیا نہیں پئے کریندے۔ میکوں ہک شے سمجھائی ڳئی ہے کہ کوڑ نہیں مارݨا۔ تساں پچھے، میں ݙس ݙتا، کوڑ نہیں مارݨا۔ اتھاں کوئی بندہ کوڑ نہ مارے تے سچ ٻولے، اوندے بارے پتہ ہے ساݙا ذہن کیا ہوندا؟ ایں نہیں سدھرݨا، ایکوں ݙا ہی نہیں آندا سچ مارݨ دا۔ ساݙا اے ذہن ہے کہ ایں ترقی نہیں کرݨی۔ تے ٻال آہدا پئے، ٻال، کہ میݙی اماں میکوں آکھیا، اوں بندے تے بڑا اثر پیا، بھئی ٻال تھی کے جیڑھی وݙی ڳالھ، اوندی جیب والے پیسے ولا ݙتن، مال واپس، چل پتر ونڄ۔ اے ٻال پڑھدا رہ ڳئے، دین پڑھدا رہ ڳئے، قرآن پڑھدا رہ ڳئے، حدیث پڑھدا رہ ڳئے، عالم بݨیے، وݙا تھئے۔ اللہ نے ایں ٻال کوں اپݨا ولی بݨائے۔ ساری دنیا اڄ ایں ٻال کوں پیرانِ پیر، پیر سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے ناں نال یاد کریندی ہے۔ اللہ پاک نے پیر بݨا ݙتے، ولی بݨا ݙتے، شریعت دا تابعدار بݨا ݙتے، موحد بݨا ݙتے، متبع سنت بݨا ݙتے، جیندے ناں دی یارہویں شریف کھندے ہیں، حالانکہ انہاں دے پتہ کوئی نہیں جو یارہویں کیا ہوندی ہے۔ پیر عبدالقادر جیلانی موحد وی ہن تے متبع سنت وی ہن تے اللہ دے ولی وی ہن، کیونکہ اللہ انہاں ٻالاں کوں ولی بݨیندے جیڑھے ٻالیں دی تربیت اے ہووے جو کوڑ نہیں مارݨا، جھوٹ نہیں مارݨا۔ جیڑھے ٻال جھوٹ کے بچدے ہوون، اللہ ولی بݨا ݙیندا رہندے۔ جیڑھے لوگ جھوٹ کے بچدے ہوون، اللہ عزتاں عطا کر ݙیندا رہندے۔ ایں واسطے اللہ پاک قرآن کریم وچ فرمیندے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ کیڑھی شے نہیں ٻولݨی؟ کیڑھی شے نہیں ٻولݨی؟ میݙے نبی کریم علیہ السلام وی کݙاہیں زندگی اچ کوڑ کائنا ٻولیا نے۔ تہاݙا کیا خیال ہے اپݨے نبی دے بارے؟ کوڑ کݙاہیں ٻولیا نے؟ جھوٹ کݙاہیں ٻولیا نے؟ پہلے پہلے پہاڑی تے چڑھ کے پچھا نے، ہاں بھائی، میں کݙاہیں کوڑ مارے؟ انہاں آکھیا، نہیں، اساں بڑا تجربہ کیتے۔ اچھا، میں اگر آکھاں پہاڑی دے پچھوں ہک قافلہ آیا ہویا ہے، تہاݙے تے حملہ کرݨا چاہندے۔ ہک بندے آکھے، میں اگر پہاڑی تے چڑھ آواں، پرلے پاسے ݙیکھاں، میکوں قافلہ نہ نظرے، ول وی میں آکھساں، میݙی اکھ دھوکا کھا سڳدی ہے، پر تساں جھوٹ نوے ٻول سڳدے۔ اے جیݙا وݙا اعتبار ہا، اے جیݙا وݙا یقین ہا۔ دنیا آہدی ہئی، جݙاں نبی سئیں کوں ݙیکھن، آکھن ہا صادق الامین آندے پئن، سچائی دا وی بادشاہ ہے تے دیانتداری دا وی بادشاہ ہے۔ ٻولݨ اچ ہی کھرا ہے تے لین دین اچ ہی کھرا ہے، صادق الامین آندے پئن۔ میݙے نبی کریم علیہ السلام کݙاہیں جھوٹ نہ ٻولیندے ہن۔ تے مکے دے کافر کوشش کریندے ہن کہ نبی دا کتھائیں جھوٹ پکڑوں تاکہ لوکاں کوں آکھ سڳوں اے جھوٹ ہے، اے جھوٹ ہے، نعوذ باللہ۔ ہرقل دی دربار اچ بادشاہ نے سردار ابو سفیان کے پچھا، جیڑھا نبی نبوت دا دعویٰ کریندے، سچا ہے یا جھوٹا؟ سردار ابو سفیان آہدن، میݙے دل اچ خیال ہے، اڄ میں آکھ ݙیواں جو او جھوٹا ہے، لیکن میݙے اندر دے ضمیر نے آواز ݙتی ہے، سردارا، سردار تھی کے کوڑ مریسیں، کیا تیری سرداری دی توہین نہیں؟ میں ڈنکے دی چوٹ پوری دربار اچ کھڑ کے آکھے، جیڑھے نبی دا تساں پچھدے پئے ہو، اگرچہ اوندے نال ساݙی نہیں بݨدی، اوندا مذہب ٻیا ہے، ساݙا مذہب ٻیا ہے، لیکن اے گواہی ضرور ݙیندے ہیں کہ جݙاں ہی ٻولیندے، سچ ٻولیندے۔ اللہ دے نبی دی سچائی والی گواہی اپݨے تے اپݨے پرائے وی ݙیندے ہن۔ میرے نبی کریم علیہ السلام نے سواری دا سودا کیتا ہک وپاری نال، تے آپ ڳئے پیسے گھنݨ تے وپاری دے اتے لوگ پئے ڳئے، آکھݨ لڳے، ساکوں نبی دا کوڑ چاہیدا ہے، کہیں طرح میں مکر ونڄ سودے کے، جتی پیسے آکھسیں تیکوں ݙیکھسوں، جیلے توں مکرسیں ساݙے کے دلیل آ ویسی بھئی نبی سئیں کوڑا وعدہ کیتا ایندے نال، ایݙے ݙیکھو اے گواہ ایوے، اساں تاکہ بدنام کر سڳوں۔ اوں آکھیا، میکوں ݙیسو کتنا؟ انہاں آکھیا، اتنا۔ پیسے وادھو ملدے پن، مسئلہ ہی کائنی۔ نبی سئیں، اے ہݨ لک کھڑن۔ نبی سئیں آئن، آکھینے، اے گھن پیسے، سواری اُرتے کر۔ اوں آکھیا، سئیں، ہوا لڳ ڳئی کیا تہاکوں؟ سودا تہاݙا ساݙا تھیا ہی کائنی۔ نبی علیہ السلام فرمائے، سودا تھئے؟ اوں آکھیا، نہیں تھیا۔ اگر تھئے تے گواہ پیش کرو، جیڑھا گواہی ݙیوے جو تہاݙا سودا تھئے ساݙے نال۔ کیونکہ تساں آپ جیلے فیصلے کریندے ہو، گواہ منگدے ہو۔ تساں گواہ پیش چا کرو، میں من گھنساں۔ تے اوں ویلے وت ہا کوئی کائنا، ݙو ہن، نبی سئیں ہن یا او ہن۔ میرے نبی سئیں فرمائے، کوئی بندہ کائنا، میں کیݙو گواہ آناں؟ اوں آکھیا، کوئی کائنا، تے ونڄو خیر نال۔ اصل تے انہاں دی ڳالھ منی کھڑا نا، تاکہ انہاں کوں کوڑ لبھے۔ اے ایویں اچانک آپس اچ بحث پئی چلدی ہئی۔ اللہ دے نبی فرمیندے ہن، میری ڳالھ تھئی ہے تیݙے نال؟ اے آہدا تہاݙے نال نہیں تھئی، اگر تھئی ہے تے گواہ پیش کرو۔ میرے نبی کریم دا ہک صحابی پیا گزردا ہئی تے سݨی سی بحث، کھڑ ڳئے تے بحث دی تہہ تک پہنچے، اڳتے ڳئے پیا، وپاری دا مونڈھا ہلا کے تے ہتھ پکڑ کے آہدے، تیکوں گواہ چاہیدا ہے؟ میں گواہی ݙینداں کہ آمنہ دے لال نے سودا کیتے۔ گواہ چاہیدا اوکوں؟ اے ہݨ جیڑھے جملے میں ٻولیساں نا، او تیݙے ایمان اچ اضافہ کریسن، میں یقین نال آہداں۔ ہک ہتھ اچ میرے نبی پاک نے سواری دی مہار پکڑی ہوئی ہے، ٻئے ہتھ اچ میرے نبی نے اپݨے صحابی دا ہتھ پاتا ہویا ہے۔ تے ایویں جیویں گھاٹی یاری دی نشانی ہوندی ہے، ایویں ہتھ ہلیندے ویندن تے نال فرمیندے ویندن، خزیمہ، جی اللہ دے نبی، ایویں اچانک آبڑ گھتا آ کے تصدیق چا کیتی ہئی تے گواہی چا ݙتی ہئی۔ حق بݨدا تیݙا پہلے میݙے کے پچھیں ہا، میں سودا کیتا وی ہے یا نہیں؟ پچھا کیوں نوی تے گواہی کیوں چا ݙتی ہئی؟ حضرت خزیمہ دے جملے میݙے جمعے دا نچوڑ ہن۔ آکھݨ لڳے، اللہ دے نبی، ہر کہیں دی ڳالھ دی تصدیق کیتی ونڄ سڳدی ہے، تہاݙی ڳالھ دی تصدیق جیڑھا کرے اوندے ایمان دے ضائع تھیوݨ دا خطرہ ہوندے، کیونکہ تہاݙی بات دی تصدیق اللہ نے قرآن اچ کر چھوڑی ہے۔ اللہ دے نبی، تہاݙی ڳالھ دیاں تصدیقاں کیویں کروں ہا؟ تہاݙے ٻولاں تے اعتبار کر کے اساں اللہ منی ودے ہیں، تہاݙے ٻولاں تے اعتبار کر کے اساں پیو ماء کوں پیو ماء منی ودے ہیں۔ اے تہاݙی زبان نے آکھے کہ اے دھی وے، اے پتر وے، اے اولاد وے، اے پیو ماء وے۔ اساں تہاݙی ڳالھ من کے توحید منی ودے ہیں، ماراں کھاندے رہ ڳئے ہیں۔ بھلا تہاݙے کے تصدیق دی کیا ضرورت ہے؟ میرے نبی سئیں روندے وی ویندے ہن تے فرمیندے ویندے ہن، خزیمہ، اڄ تیں میں محمد کریم دا دل ٹھار ݙتے۔ اللہ دے نبی نے لوگیں کوں کٹھا کیتا۔ آپ نے فرمایا، ڄاݨدے ہو؟ اللہ دے نبی، ڄاݨدے ہیں۔ آپ نے فرمایا، کون ہے؟ انہیں آکھیا سئیں خزیمہ ہے۔ اللہ دے نبی فرمایا، اڄ دے بعد اگر تہاکوں کہیں کیس دے ݙو گواہ ضرورت ہوون تے کلا خزیمہ لبھ پووے، ݙوجھے گواہ دے لبھݨ دی لوڑ نہیں، کلے خزیمہ دی گواہی رب نے ݙو گواہیں دے برابر کر چھوڑی ہے۔ اللہ دے نبی کݙاہیں جھوٹ نہ ٻولیندے، سچ ٻولیندے ہن۔ اللہ فرمیندے، تساں وی جھوٹ نہ ٻولیا کرو، بری چیز ہے جھوٹ، جھوٹی گواہی وی نہ ݙتی کرو۔ تے آخری بات میݙا سلام، میرے نبی سئیں فرمائے، انہیں بندیں واسطے وی ہلاکت ہے، انہیں بندیں واسطے تباہی ہے، جیڑھے لوگیں کوں ہساوݨ واسطے کوڑ مریندن۔ ویل للذی یحدث بہ القوم، یحدث لیضحک بہ القوم۔ فرمایا، جیڑھے لوگ کٹھ کر ٻہندن نا تے لوگیں کوں کھلویندن کوڑ مار مار کے، خاص کر ناراض نہ تھیسن تے میں اتھاں ٹک ٹاکریں کوں آکھساں۔ اے جیڑھی وی ٹک ٹاک بݨیندے ہو، کݙہیں کوئی سچی بݨائی وے؟ ہیں واسطے کوڑی ٹک ٹاک بݨیندے ہو تاکہ ویوز ودھن تے لوگ کھلن۔ تے نبی دی وعید ہے، میرے نبی فرمائے، اینجھے بندے واسطے ہلاکت ہے جیڑھا لوگیں کوں کھلاوݨ واسطے کوڑ مارے۔ تے اساں ماشاءاللہ شادیاں دے موقع تے، خوشی دے موقع تے یا ویسے اڳے پچھے کٹھا ٹائم بݨویں، یار کوئی ٹائم ݙیویں ہا، کوئی ٻٹ کوڑ لاؤں ہا۔ یعنی ساݙی اوں گپ شپ دے وچ وی لفظ کوڑ شامل ہے۔ اے منجے بھریے پئن، ہوٹلاں آباد ہن، اساں جیلے ویلھے تھیندے ہیں، چاہ شاہ دا بہانہ ہوندے۔ اے چاہ شاہ گھر وی بݨ ویندی ہے؟ میں ہک کولوں پچھیا، وے چاہ گھر ہی بݨ ویندی؟ آہدے ایمان نال ݙساں تاں کوئی چاہ اصل چاہ نہیں پیوݨی ہوندی، گھر والی چاہ دا مزہ نہیں آندا۔ اتھاں وت نال تبصرہ کہیں دی گاݙی تے، کہیں دے کپڑیاں تے، ہیں، وت کہیں دے ٹرݨ تے، وت نال اوبا پوزا، نال اوبا پوزا۔ کیا خیال ہے؟ ساݙے لوگ ہی ہوندے ہن۔ اوئے جیڑھے معاشرے دی ہوا تے فضا اچ ہی کوڑ ہووے، تے جیڑھے معاشرے دے ڈھیر کٹھ وی کوڑے ہوون، اتھاں اللہ دی رحمت کیویں آسی؟ اتھاں عزت کیویں آسی؟ کوڑ بند کر ݙیو، اللہ ناراضگی ختم کر ݙیسی۔ کوڑ بند کر ݙیو، اللہ تعالیٰ اپݨی رحمت شروع کر ݙیسی۔ جھوٹ ٻولݨ بند کر ݙیو۔ جھوٹا جیڑھا بندہ، نبی سئیں فرمائے، اچھا ہک ٻی ڳالھ ہی وے، سݨی سݨائی ڳالھ اڳتے ٹورݨ والے بندے واسطے ایہو کافی ہے، او سݨی سݨائی ڳالھ اڳتے ٹوری پئے۔ فرمایا، اے وی جھوٹا ہے جیڑھا سݨی سݨائی ڳالھ اڳتے ٹورے۔ پہلے تحقیق کرو، پہلے پچھ گھدا کرو۔ سݨی سݨائی ڳالھ اڳتے ٹورݨا وی کوڑ ہے، جھوٹی گواہی ݙیوݨا وی جھوٹ ہے، لوکیں کوں ہساوݨ واسطے کوڑ مارݨا، نہ نہ میݙا بھائی، بالکل نہ۔ لطیفیں کے بچݨا چاہیدا ہے۔ جݙاں ڳالھ تھیسی، او سئیں ہک پولی ہوندا، آؤ ٻٹ گپ لاؤں، او ہک مولی ہوندا، او ہک دعوت تے ڳیا، کھا کھا کے مر ڳیا۔ ہے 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 ہے۔ کوئی پچھے ایں کولوں بھئی کیڑھا مولی آ؟ آہدے میں سݨدے ہیں۔ ݙو چار بندے کھل پئے، اللہ آہدے اڄ کھلو، پر تہاݙے چہرے دی رت مٹا ݙیساں۔ تساں میں اللہ دی ݙتی ہوئی زبان پلیت کریندے رہ ڳئے ہو، اپݨی پلیت زبان نال لوگیں دا وقار مجروح کریندے رہ ڳئے ہو، تاکہ چند ویو ملن، تاکہ تہاݙے بھرم وچ اضافہ تھیوے، لوگ تہاکوں واہ واہ کرن۔ نہیں، جیڑھا بندہ جھوٹا ہے، جھوٹ ٻولیندے، جھوٹ جتھاں جتھاں وی شامل ہے، میݙے گفتگو وچ یا میݙے لین دین وچ، میݙے معاملات وچ، میݙے ٹک ٹاک وچ، سچ کوں عام کرو بے شک، سچ دے ذریعے لوگیں دی اصلاح کرو بے شک، ذریعہ بھاویں کوئی ہووے، کوئی ایشو نہیں، لیکن جھوٹ بھاویں منبر رسول تے کھڑ کے وی ٻولیجے حرام ہے۔ نہیں سمجھی؟ سچ بھاویں بازار وچ کھڑ کے ٻولیجے حلال ہے، جائز ہے۔ سچ دی برکت ہے، کوڑ وچ بے برکتی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔